اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، ݙیرہ بھائی رمضان خان گاݙی دا۔ رمضان خان گاݙی ݙاند خرید کیتے سابقہ ݙاند اقبال کارلو والا گونا دی مبارکباد اچ دعوت دا پروگرام ہے۔ مکمل ونار گروپ، ماہر مجاہد جانگلہ، استاد ادریس لاہوری، استاد کالو پہلوان، ملک ارشد ݙاہا، رمضان لیل۔ رمضان خان لیل۔ ٹھیک ہے۔ کل دے تھکیڑے ہن کائے نا؟ کتھاں؟ بھائی، ݙسیا ہی نہیں وی۔ سویرے میلہ ہے؟ کیندے نال؟ واہ یار واہ۔ کیڑھے پڑ تے؟ اچھا۔ انشاءاللہ وت آپ آئے پچھے۔ مبارک ہووے ݙاند گونے دی تیکوں خرید کر کے ݙیوے، تہاݙے پورے گروپ کوں مبارک۔ خیر۔ اے اڳوں ٹٻہ نہیں ہا، فیکٹری کھڑی ہے۔ اے او نہر نہیں، نہر تلے۔ میرا وݙا تھیا، دھکا لڳیا۔ ݙاند بھائی گونا، سابقہ ݙاند اقبال کارلو والا، رمضان خان گاݙی خرید کر گھدے 10 لکھ روپے دا۔ ماہر مجاہد جانگلہ ݙاند دی دستار بندی کریندے پن، شالیمار ݙاند دے مالک۔ استاد ادریس، مبارک تھی ڳئی۔ رمضان خان، سارے کوں مبارکاں تھی ڳیاں۔ اللہ تہاݙے نصیب کرے۔ سارے جتنے دوست ہوئے، سارے کوں مبارکاں۔ بشیر نر، رمضان خان گاݙی دی دستار بندی کرن۔ اچھا، افضل موڑ ݙاند دی دستار بندی کریندے پن۔ مبارک ہووے سئیں تہاکوں۔ مجاہد بھرا مبارکاں۔ استاد ادریس لاہوری کوں ماہر مجاہد جانگلہ دستار بندی کریندے پن۔ ݙاند دے سابقہ سوار وی ہن، ہݨ وی مالک ہن۔ ماہر مجاہد جانگلے کوں رمضان خان گاݙی دستار بندی کریندے۔ استاد جی۔ ٻیا۔ نکا گاݙی بھائی۔ استاد کالو پہلوان کوں دستار بندی۔ رمضان لیل کوں دستار بندی۔ ماہر مجاہد جان۔ ملک صاحب، ملک ارشد دا۔ حفیظ گازر کوں دستار بندی تھیندی پئی، پتنگ ݙاند دے مالک۔ سردار عابد گاݙی کوں دستار بندی۔ ماہر مجاہد جانگلے دے والد صاحب کوں دستار بندی تھیندی پئی، شالیمار ݙاند دے مالک۔ بھائی جعفر لاہوریا۔ بھائی جعفر لاہوریا، بشیر نر کوں دستار بندی۔ ملک ارشد ݙاہا کوں دستار بندی تھی۔ ملک ارشد ݙاہا۔ افضل مونڈ کوں دستار بندی تھی۔ بھائی جعفر لاہوری کوں دستار بندی تھی۔ رمضان خان دے والد صاحب، گونے ݙاند دے مالک۔ جعفر بھائی، ݙاند گونے جا مبارکاں، سارے دوستاں کوں مبارکاں۔ کل اساں ڳئے ہاسے خانیوال، ݙاند شالیمار جوواں، ݙاند کچے پکے تھین، جو وی تصدیق ہے تساں کر ݙیو۔ ݙاند چھٹے نہیں چھٹے، او تساں ساکوں ݙسا ݙیو، کیوں نہیں چھٹے، کیا وجہ بݨی ہے؟ لالا جی، ڳالھ ہے، میاں صاحب اتھائیں ہن سارے کولوں۔ ٹھیک ہو ڳیا۔ اساں انہاں کوں آکھیا سارا کوئی بندہ نتھ تے نہ آسی، نتھ تے توں اپݨے بندے کھڑیسیں۔ ٹھیک ہو ڳیا۔ کل کوں تساں کوں ولا ݙینے گلہ، تہاݙے ناتھے ہی کیتے، تہاݙے فلانے ہی کیتے، تہاݙے ڈھینگنے ہی کیتے۔ ٹھیک ہو ڳیا۔ اساں تہاݙے اپݨے بندے کھڑائے۔ ٹھیک ہے۔ نہیں چھٹا ݙاند تہاݙے کولوں نہیں چھٹا۔ ادھ ہلائے تے میاں صاحب فون کیتے، اساں ݙاند لݙ کے پہنچ ڳئے۔ ٹھیک ہو ڳیا۔ جیڑھے ویلے ݙاند اتھاں ڳئے، اتھاں لیاقت آ کے پٹکا ٻدھ ݙتے۔ انہیں ساݙی پارٹی دا بندہ۔ ٹھیک ہو ڳیا۔ اساں انہاں دی عزت کرے نے، او ساݙی عزت پٹکی چھکݨ دے چکر اچ۔ جیڑھا ثالث ہئی، استاد سرفراز، جی ہاں۔ اوں آکھے جھنڈی کائنی تھئی۔ کائنی تھئی۔ ٹھیک ہو ڳیا۔ جی ہاں۔ بالکل، اوکے۔ ہاں۔ اساں آکھے ہوں ݙاند بلڈ، کل ملانے والا ݙاند جتے، ملانے والا چھوٹا ہے، انہاں کے کپڑا نہیں سے مارنے دے ݙاند جو۔ وہ لیاقت آئی۔ اڄ ساݙی کیڑھی عزت تھی نہیں کھڑی ہے۔ ہک وچھا ہٹا کے ٻیا میاں ہونی سارے اتے جتی کھڑا۔ سارے بھرا ہیں نا، سارے قابل عزت بݨائے انہاں کوں۔ بالکل، تہاݙے اساں ݙاند وݙا بݨا کھڑا ہے، اپݨا نہیں سے جتے، اپݨا گھر میلا نہیں سے جتا، میاں کوں جو ݙتے۔ ٹھیک۔ ساݙی کیا عزت ہے یہ؟ ساݙے اتے ݙاند چوون، ݙاند لکائی کھڑن، گابے بچے جو وہ کھڑن، گابے چوکھے ݙیہاڑے سہو والے کوں لکیسن، چوکھے ݙیہاڑے غیرتی نے لبانے والا چوون۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا، اوکے۔ کرایہ بھرے نا، حکم کرن، کتی کرایہ گھنن، لبانے والا چوون گاݙی والے پیسے۔ ٹھیک۔ بالکل، ایویں ڳالھ ہے، حقیقت ہے، اوکے۔ غیرت کرے۔ غیرت کرے۔ ݙاند شالیمار تے ݙاند چوون۔ ݙاند شالیمار تے ݙاند چوون، میں کرایہ ݙینا، میرے کول لا ݙاند۔ ٹھیک ہو ڳیا۔ غیرت کائنی، او تاں ساکوں نہیں سݙے، اساں سݙے نے۔ صحیح ہے۔ ݙاند سفر کر کے ویندے 200، 250 کلومیٹر۔ گابے چھکی ودن۔ ݙاند تے ݙاند چوون۔ ٹھیک ہے، ݙاند منگ گھندن، ݙاند تے ݙاند چوون، چس آوے۔ ہار جیت نصیب ہوندی ہے، ݙاند تے ݙاند تاں چوون۔ ٹھیک ہے، سو۔ بݨ ڳئی، ٹھیک۔ کڑوے پیر دعا منگ دے۔ مہر اشفاق کوں دستار بندی تھیندی پئی ہے، مہر مجاہد جانگلہ صاحب کرویندے پئن۔ مہر محبوب جنگلانی، رمضان لائل، ݙاند گونے دیاں ڈھیر ڈھیر مبارکاں۔ جتنا گروپ ہے سارے کوں ݙاند گونے دیاں مبارکاں۔ خیر مبارکاں۔ نصیب کرے۔ جتنا گروپ ہے استاد کالو کروان، جتنے دوست ہیں سارے کوں مبارکاں۔ تہاݙے نصیب چنڳے کرے، ݙاند بھڄ کے ݙکھاوے جیڑھے شوق والے۔ ہاں، صحیح۔ مہر مجاہد کوں۔ ݙاند بھائی، سب کا بھولا ݙاند بھائی، رمضان خان گاݙی دا۔ رمضان لائل بھائی سانول گاݙی کوں دستار بندی کریندا میں۔ سانول بھائی مبارکاں تھی ڳیاں تہاکوں ݙاند۔ فدا حسین لائل کوں دستار بندی تھی۔ ݙاند بھائی گونا۔ استاد ادریس لاہوری، ݙاند اڳے وی توں وہیندا ہاویں، توں مالک ہاویں، ہݨ وی تیݙے گھر آ ڳئے۔ تیکوں ڈھیر مبارک ہووے، اللہ تیکوں عزت ݙیوے، جیویں اڳے ݙاند تیکوں عزت اللہ تعالیٰ ݙتی کھڑا ایں ݙاند دے پاروں۔ اونویں تاں اللہ سئیں عزت تیکوں دریہہ ݙتی ہوئی ہے، تے ایندا وی عزت ݙیوے۔ مجاہد بھائی، تہاکوں ڈھیر مبارکاں، اللہ خیر کرے، کٹھے ہیں، اوکے۔ اوکے۔ ٹھیک ہے۔ استاد جی سلام تھی ڳیا۔ ݙاند گونے جا تیکوں مبارکاں تھی ڳیاں۔ استاد ادریس کوں ول مبارکاں تے تیݙی دستار بندی تھی ڳئی۔ استاد ادریس لاہوری، استاد بلال گشکوری دی دستار بندی کر۔ تیکوں ڈھیر ڈھیر مبارکاں۔ استاد خادم مشوری رمضان خان گاݙی دی دستار بندی کر۔ استاد خادم مشوری۔ خادم، تیکوں مبارکاں تھی ڳیا۔ خیر مبارک بھائی، رمضان کوں مبارک، سارے بھراواں کوں مبارک۔ خیر مبارک، خیر۔ مشکور ہاں، توراں نے میری عزت کیتی۔ مہربانی۔ ساری سنگت کوں مبارک، بزرگاں کوں، دوستاں کوں، سارے۔ تابعدار، مہربانی۔ آہدا پیا ٹھیک ہے۔ میݙے کولوں کٹے توں نوار یا ولدی نوار۔ میاں یحییٰ کوں آکھی ہیں ڳالھ توں جواب ݙیا۔ جیڑھے ویلے ہناں ݙو چار بندیاں کوں آکھی ودی، جیڑھے رسے کھڑے، انہاں گھدی ہوئی، میں تیکوں ݙاند جوڑے۔ لیول تے آندے۔ او ݙٹھے؟ اچے تھئے نا۔ بندے سارے آندے۔ استاد ادریس لاہوری، ضلع مظفرگڑھ، نمبردار، اللہ عزت ݙیوے۔ واہ لیل واہ۔ استاد کالو پہلوان۔ واہ بھائی، حافظ بلال گشکوری، بشیر نر، کیا بات ہے۔ واہ گونا واہ۔